مكتال تركبوا كبرات الكربان كم بتمثيل لهم حمص رسمي زياد مشهد سلالو زينة تاتوش تنوضع إنه زينة زارب لكم لو عم تخلي كتكاتلنا بخبري إن عدم كدما بعرف زينة كفله كل سمية زيا قراوي معتي أوتيزم بدرجة هاجر أب كتما كرم تذكرة أب زوادو بترعي الناس بمدرات تنكي حركات زخونو أقرب سقمتي كوساد لهم بوليس أويعهم أب إيطاليا أب ترى دياسبورا أب زلات مرتيز زتي سيمينارات تخايدو أمريكا نفرتي اتسكم نيوق مركب نابزوبا ماكلين نبرا كمتسلخ أفريقيا مالي نيجيرن بوركينا فاسون مصر روسيا زيلون كل مدياوي زمناتات من العوال كم الصرحة قليزان زمدنا روسيا تشاينا نزوبا ونهقراون قديات أرباحي مخانو تقليزو بزرزراتو كنسجل كلتا ميازيا هقراوي معلتي أوتيزم بدرجة هاجر أب كرم تذكرة وكرينا المزول جابرين زلالاتو زينا وتسبسب ميكائيل حدقو كغربوي مس أوتيزم زنبرو زيغاتا تابي كل مريات غافلتي معري عدلات نكخونو زكاير صعري بوهدت كقتل بمغنيات هقراو معلتي أوتيزم بكلتا ميازيا كتما كرن أبستور دبا مدب مزخاخر غريبو أبتي وتاوا ملخاختا أوتيزم أب كلو يسرت بزبلتي ما استخايدا نيزغر مدب أدم بريج أنفر هاجراو محبر أمراون معبالاون سنكلنا زوبا عن سباوي زرو جنت هابتاب زسمعتو قال أبلع أوتيزم زلو دورو تافلطوت أنك إنتان أدلوون يخون سلزلو كوجد نما معبالو من مخبار مسلاتو من دما تكبارات سقمتكو سات سوي عام وانا دايركتور كفلي محبراوي أقولقلت كولونيل تسفات إنجرماي بوغنو أمراون معبالاون سنكلنا زلوون وجنات كم كل زيجا أبتمرتن كال محبراون تفتاتن كساتوفو كمو ون قبو نابيتن كنكرن كرغبو بنقحات مسرح كم زدلي أجنزيبهم أما حدار زوب عن سبا أمباسادر عبد الله موسى دما إتو قداي نكلو أكال حورتسب كم زملكت بمتقاس بفلاي سدرا بيتات مس مزانهم تتصنبيروم نخواسو باقاك حقزوهم تلابيو إذا كم زيلن كلو أب أوتيزم زلو دورو تافلطو زتونكو إنتان أرلوون توجدو نمعبالو من مسلاتو من تكبرو سقمتي كوسد هاجراوي محبر آمراون معبالاون سنكلنا جنفر زوبا ماكل بكلت ميازيا مس ولد ياوز قورو ركب أزخاخيروم أبون برتي جنفر أوتو ياسين أحمد أبز سمعو قال محبر مسلات آبالات بمحاس نابروم نممحياش موياو عغما آبالات نمعباي كمون إنتان أدلون نموغار يسرح كمزلو قليصوم علماوي معالتي أوتيزم أب عالم نمبل عصو تربعته أب هاقرنا دما نشار شاقزياء تذكر زلام ترعينت بمدرات تنكي حادقات ترافيك زخونو أب وسناسن ترياز بقولو أقرب نملاي سقمتي كوسد أب بوليس ودوب حلافي مرمرة حادقة بقالوس كيدانت أويعوم أب زوارو بستخايدة مصنعتي أب حيو بوتاتات ترعينت زدرتو أقرب كم زلو بمقلات من محدارات بفلايكا أب حلو أقرب ستوافرو أكلات سقمتي كوسدو تمحتينو بأنصار مأذن تخويلا مست متسكا تشكركاريت زفتم حدقا كبدتو عاب مخانوز قلت عطو باروس أب حق ترافيك ترعينت زقدلو نقرات مقلاي فقور سلازخونة توسخي حدقاتات كيس عابك قلطف مكتي كقبرلو أتحساسيبو بتوسخي كابعبيت موزيكا زوت أنت ورقي برهان أب صرقا بزفترو نتصبرق حدقا كسعب زلو تخلو لعول سلازخونة كابت كرات موزيكا زوتو أنت ورقتي رحكاتهم زحالو كخونو تسويعو أب إيطاليا أب ترى دياسبورا أب صلات تمرتي زتي سيمينارات ككايدن كالو أب جدة سعودية زركبو أولات محبر وايت دما نتفتاتون بمقمقام أب متزعين مدبات زت يوم كاسبوتات بصحنا تحسب ملكة أبساب تواحد لو دانايت كابريوات كتغربيا أب إيطاليا كتما تورينو كاتانيا نابولين بادوفان أب ترى دياسبورا أب صلات تمرتي زتي هزباو سيمينار أب زحلف سومون تخايدوم أب تورينون بادوفان زتخايد سيمينار بحلافي هزباون كوماون قدات أب إيطاليا أتو قرمي حبت ميكائيل حلافي قدفن أزوبا إيطاليا أتو كبروم هايلن أب بومبر محبروكم إيرترين نبرت إيطاليا أتو
ሚልዮን ኮሚትን ዝተመርሑ ኮይኑ ንታሪኽን ኣብ ማዕባብላን ጽላት ትምህርቲ ኣብ ኤርትራ ከምኡውን ኣብ ግዜ ሓርነታዊ ቃልስን ድሕሪ ናጽነትን ንዝተመዝገበ ምዕባለታትን ዘሎ ብድሆታትን ዝምልከት ሰፊሑ መረዳእታ ኣቕሪቡ ተመሳሳሊ ሰሚናራት ኣብ ናፖልን ኣፕሮዞን ብኣቦንበር ሃገራዊ ሽማግለ ኣቶ ዕቕባይ ፍረመድህንን ኣቦንበር መንእስያት ትግደፍ ኣቶ ሃይለ መድሃንን ኣብ ካታንያ ድማ ብኣደንበር ሃማደ ጨንፈር ኢጣልያ ወይዘሮ ኣልጋነሽ ኣበበን ኣባል ሃገራዊ ሽማግለ ኣቶ ኣረፋይ ነበራኽን ተኻይዱ ተሳተፍቲ ኣብ ዝሃብዎ ርእይቶ መደባት ልምዓት ንምድንፋዕ ዘለዎም ድልውነት ድሕሪ ምርግጋጽ ፕሮጀክት ኣሕዳሪት ቤት ትምህርቲ ንምዕዋት ገንዘባዊ ወፈያ ከም ዝገብሩ ካብቲ ቦታ ዝበፅሐና ሓበሬታ ኣፍሊጡ ኣቐዲሙ እውን ኣብ ከተማታት ሮማ ሚላኖ ቦሎኛ ባርን ፐስካራን ተመሳሳሊ ሰሚናራት ተኻይዱ ምንባሩ ዝዝከር እዩ ብኻልእ ወገን ኣብ ጅዳ ሱዑድያ ዝርከቡ ኣባላት ማሕበር ዋይት ብ27 መጋቢት ኣብ ዘካየድዎ ዘተ ንጥፈታቶምን ኣወዳድቦኦምን ብምግምጋም ኣብ ናይ መጻኢ መደባ ድሕሪ ዘካየድዎ ዘተ ንፕሮጀክት ህንፀት ኣሕዳሪት ቤት ትምህርቲ ኣበርክቶ ከም ዝገብሩ ኣረጋጊጾም ማሕበር ዋይት ኣብ ጅዳን ከባቢኣን ዝነብሩ ሸፋጥ ማለት ኣብ ናይ ጽሬት ረሳሕ ፈሳሲ ዝነጥፋ መካይን ዝውንኑ ኣስታት 450 ኤርትራውያን ይሓቁፍ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ መደባት ልምዓት ንምዕዋት ውህደት ኣተግበርቲ ኣካላትን ህዝብን ክሕይል ቤት ጽሕፈት ህዝባዊ ግንባር ዲሞክራሲን ፍትሕን ብ28 መጋቢት ምስ ኣማሕደርትን ወከልቲ ህዝብን ንኡዘባታት ኣፍዓበት ናቕፋ ኣዶ ብሓን ቀውራን ኣብ ዝተገብረ ርክባት ጸዊዑ ሓላፊ ውድባዊ ጉዳያት ኣቶ ኣሕመድ ዓብዱልቃድር ብውህደት ተሳትፎ ህዝብን ሓይልታት ምክልኻልን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት እቲ ዞባ ምዕቃብ ሓመድን ማይን ምህናፅ ራህያታትን ዲጋታትን ምስራሕን ምጽጋንን ትካላት ጥዕናን ትምህርትን ምጽጋን ናይ ሓመድ ጽርግያታት ጽገና ታሪኻዊ ድፋዓትን ካልእን ዘጠቓልል መደባት ተሳሊጡ ከም ዘሎ ብምብራህ ቀጻልነቱ ንምውሓዝ ተሳትፎኩም ኣገዳሲ ከም ዝኾነ ኣገንዚቡ حلاقات تاريخنا منتنا نزخون كبرتات نخيب الرزو أب من إسياد تذكر أن قاحين مدبات كحيل لزز خاخرة أتو أحمد محيال ودابيتات أب بوليتيكاوي محبراوي بهلاون تمرتاون مديات بعتب كسر حلو كم زكبا التحساسيبو تساتفت دما أب محبراوي أقلقلوتات زرقات أقامات تسانيعو فتح كنا ديلو حضرت أقلقلوتات مقعازياك ولحتاك وهابو سلطانا كادرات كحيل زي مخني نهر واقاتات حلقتي مكتيك قبرلو أب من إساعد تكوار اواناوي سمينارات بزل على كدف ألو زبلن كالن رئيتوتاتن لبواتاتن أقريبهم هماماتي زبا سوان تكرات لعلوية مرتن أب كوليج مهندسنا تكنولوجيا ما ينفحين 3 أوارح بميازة سلطانهم مثل إسران 3 تمهارو بكلة ميازيا أمريقوم سلطنتي 50 كلتن بالجرافيكس 20 كلتن بمتكالدش 40 شعاتن دما بمتكال صحيا وصعات كان بالسلطانو حلافي هماماتي أب كوليج أتو فيلمون ملاكة حبيرو حلافي كفل مهندسنا عدنا دكتور حبت أبصقة بوكانو أب نسنتك أتملكم ويا أب مصاحي حيوتك أزيو حجاز كم زخانة بمتكاس سلطنتي بجبراوي سرح كما عبلو التحساسيبو أب هاماتي زبا سوان تكرات على تمرتن حلافي من محدار فاينانسن أتو سلطنة تخلم دما موياوي سلطنة كاب كندي مدوات محبر مخانو بمتكاس سلطنتين خوابيون بقوتاك تسألو تثبيت كم زكبرلهم أبريهم أب كوليج مهندسنا تكنولوجيا ما ينفحي زاقيت بتقلالا 940 شعات من إسيات باستفلالي مياتات كمز السلطانو سندات ينتصرو أب نوزبا لوغو عن سبا سبورتاون بهلاون كنايبة تمرتي كبيتران شعات كساب 3 مقابي تخايدو أبتي كاب إسرع بيت التمرتي استوكلوا 550 تمهارون بيت ممران ستاتفو وكنا سبورتاوي ودرات بهلاون طباباون مساندوتات تمرتاوي تحستوتات كمون فريات مهزون سنعان قريبو أب مزازمي سنسرعات حلافي بيت صحفة تمرتي نايتن أوزوا ممهر صحية برهان أب زم حلالفون ملختي كنا بيت التمرتي تمهارون زقاسمو كل حسابون قبراون فلتاتن تمكرون ناب قبري بمترجم بقعته من زنبالي ومن زنت أبارقولو مس كبابيهم بحفشة مس مزانهم تمهارو دما بفلاي زفالة أولو مدرخ كم زخانة بمتكاس أويت التمرتي نمحيالو كتعرى حربات سبن أكلت منقسم دما أبركتو كقبرو أتحساسيبو صحافة قدف أبتن أوزبا أتو برهانة أقاي بوغانو أكال سرو أكاديمياو تمرتي كوينو عمتاوي زكايد سبورتاون بهلاون كنا عبيت تمرتي تمهارو كل مرياوي بقعتهم زنت سبارقولو أزيو أقداس مدب كم زخونة بمتكاس بزحايلة أودا دبان تحسون زغط سلولو بايتا كفتر تلابيو زينا مسواتي
ኣብ ሚኒስትሪ ጥዕና ዳይሬክተር መምሕደራዊ ኣገልግሎት ትካል መፍረ መድሃኒት ኣዘል ገዲም ተጋዳላይ መኮነን መልከ ገብረስላሴ ብ2 ሚያዝያ ኣብ 77 ዓመት ዕድሜኡ ብሕማም ተሰዊኡ ኣብ 1975 ናብ መሳርዕ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ዝተሰለፈ ተጋዳላይ መኮነን ሓላፊ ኣገልግሎት መድሃኒትን ናውቲ ሕክምናን ኣብ ዝተፈላለዩ ኣሃዱታት ውድብ ከምኡውን ኣብ ትካል መፍረ መድሃኒት ከም ሓላፊ ክፍሊ ፋይናንስ ኮይኑ ዘገልገለ ሓርበኛ እዩ ድሕሪ ናጽነት ኣብ ፋርሚኮር ከም ዋና ሓላፊ መኽዘን ሲዒቡ ድማ ከም ሓላፊ ክፍሊ መምሕዳርን ፋይናንስን ዳይሬክተር መምሕደራዊ ኣገልግሎትን ኣዘልን ብምዃን ክሳብ ዕለተ መስዋዕቱ ብተወፋይነት ሰሪሑ ገዲም ተጋዳላይ መኮነን መልከ በዓል ሓዳርን ኣቦ 6 ውሉዳትን እዩ ስነ ስርዓት ቀብሩ ድማ ሎሚ 3 ሚያዝያ ኣብ መካነ መቃብር ሓርበኛታት ኣስመራ ተፈጺሙ ሚኒስትሪ ጥዕና ብመስዋዕቲ ገዲም ኣባሉ ተጋዳላይ መኮነን መልከ ገብረስላሴ ዝተሰምዖ መሪር ሓዘን እናገለጸ ምስድራ ቤቱ መቃልስቱን መሳርሕቱን ጽንዓት ይምነ ክብራትን ክብራን ቀጠሉ ዝቀረበ ዜና ወጻኢ ንምክትታልኩም ደጊመ ብኸብሪ ዓድም ኣብ ዜና ወጻኢ ምስል ንሰግር ኣሜሪካ ነፈርቲ እትቕስከም ዓርሞሽሽ ናይ ውግእ መርከብ ናብ ዞባ ማእከላይ ምብራቕ ከም እትልእኽ ኣፍሊጣ እታ መርከብ ካብ ኢንዶ ፓሲፊክ ናብ ማእከላይ ምብራቕ ከም እተመርሕ ቤት ጽሕፈት ምክልኻል ኣሜሪካ ፔንታጎን ሓቢሩ ኣሜሪካ ኣቐዲማ እውን ናብቲ ዞባ ተመሳሳሊት መርከብ ምልኣኻ ዝፍለጥ ኮይኑ ወታደራዊ ተልእኾ ካብ ሃገራት ከባቢ ተቃውሞ ክገጥሞ ጸኒሑ እስራኤል ኣብ መወዳእታ 2023 ኣብ ልዕሊ ወሽመጥ ጋዛ ወታደራዊ ስርሒት ካብ እትብገስ ንድሓር ኣሜሪካ ልዕሊ 20 ቢልዮን ዶላር ዝግመት ወታደራዊ ደገፍ ከም ዝገበረትላ ጸብጻባት የረድኡ እቲ ደገፍ ወታደራዊ ስርሒት እስራኤል ብሰፍሐ መልክዑ ክቕጽል ተርኡ ምዃኑ ናይ ቀረባ ተዓዘብቲ ዝወቕሱ ኣሜሪካ እቲ ስርሒት ደው ክብል ንዝቐርብ ዘሎ ኣህጉራዊ ጻውዒታት ኣቓልቦ ክትህቦ ከም ዘይጸንሐት እውን ይሕበር እዚ ከምዚ ኢሉ እንከሎ እስራኤል ብ2 ሚያዝያ ኣብ ወሽመጥ ጋዛ ኣብ ዝርከብ ውድብ ሕብራት ሃገራት ዝተከታተሎ ትካል ጥዕናን ማዓስከር ተመዛበልትን ብዘካየደቶ ደብዳብ ልዕሊ 80 ሰላማውያን ሰባት ከም እተቐትሉ ማዕከናት ዜና ኣቃሊሐን ማሊ ኒጀርን ቡርኪና ፋሶን ምስ ሩስያ ዘለወን ኩሉ መድያዊ ዝምድናታት ንምዕባል ከም ዝሰርሓ በብወገነን ኣብ ዘውፅኦ መግለጺ ሓቢረን ነዝን ምትግባር ምስ ሩስያ ዘካይዶ ናይ ምምኽኻር ርክባት ክብ ከም ዘብላ ዝጠቐሳ እተን ሃገራት ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ናብ ሞስኮ ልኢኸን ከም ዘለዋ ኣፍሊጠን እቶም ላዕለዎት ሰመዚ ድሮ ምስ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሩስያ ሰርጌይ ላቭሮቭ ተራኺቦም ኣብ ምዕባል ወታደራዊ ጸጥታውን ቁጠባውን ዝምድናታት ዘተኮረ ዘተ ከም ዘካየድውን ተገሊጹሎ ምስ ፈረንሳ ንዝጸንሐን ወታደራውን ጸጥታውን ውዕላት ዝሰረዛ 3 ሃገራት ምስ ሩስያ ጥቡቕ ዝምድናታት ከም ዝመስረታ ይግለጽ እተን ሃገራት ሉሳዊ ወታደራዊ ኪዳን ብምቋም አንጻር ሽበራ ዝቐንዐ ሓበራዊ ወፍሪ የካይዳ ምህላውን ዝፍለጥ እዩ ዝምድና ሩስያን ህዝባት ሪፐብሊክ ቻይና ንኽልተን ጥራይ ዘይኮነ ንዞባውን ኣህጉራውን ጉዳያት ኣርባሕ ምዃኑ ፕሬዝደንት ቭላድሚር ፑቲን ገሊጹ ፕሬዝደንት ፑቲን ነዚ ዝሓበረ ኣብ ሩስያ ዑደት ክፍጽም ምስ ዝቐነየ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ቻይና ዋንጊው ኣብ ከተማ ሞስኮ ኣብ ዘካይዶ ርክብ እዩ ዝምድና ክልተን ሃገራት ኣብ ሙሓስ ኣህጉራዊ ጸጥታን ቁጠባን ተርኡል ቀሊል ከም ዘይኮነ ፕሬዝደንት ፑቲን ሓቢሩ ሩስያን ቻይናን ኩሉ መድያዊ ዝምድነን ንኻልኦት ሃገራት ስግኣት ክኸውን ከም ዘይግባእ ክሕብራ ጸኒሐን እየን ሃገራት ምዕራብ ብቐንዱ ኣሜሪካ ዝምድና ቻይናን ሩስያን ጸጥታዊ ስግኣት ከም ዝፈጥረላ እትገለጽ ቁጠባዊ ዲፕሎማሲያዊ ጸጥታውን ወታደራውን ዝምድና ቻይናን ሩስያን ልዕሊ ዝኾነ ካልእ እዋን ደልዲሉ ከም ዘሎ ጸብጻባት ይሕብሩ ፕሬዝደንት ዶናልድ ትራምፕ ካብ ዝኾነት ሃገር ናብ ኣሜሪካ ኣብ ልዕሊ ዝኣቱ ፍርያት እንተወሓደ 10 ሚእታዊት ቀረጽ ወሲኑ ህዝባት ሪፐብሊክ ቻይናን ሃገራት ኤውሮጳዊ ሕብረትን ካብተን ዝለዓለ መጠን ቀረጽ ተወሲኑለን ዘሎ ኮይነን ናይ ቻይና ምስ ኣቐዲሙ ዝተወሰነ ተደሚሩ 54 ሚእታዊት ናይ ኤውሮጳዊ ሕብረት ድማ 20 ሚእታዊት በፂሕሎ ኣቐዲመን 25 ሚእታዊት ቀረጽ ተወሰነለን ካናዳን ሜክሲኮን ግና ኣብዚ ብ2 ሚያዝያ ዝተወስደ ስጉምቲ ከም ዘይኣትዋ ተፈሊጡ ዕላማ ፕሬዝደንት ትራምፕ ንግዳዊ ምዕሩይነት ንምርግጋጽ ምዃኑ እኳ እንተተገልጸ እቲ ስጉምቲ ዓለማዊ ንግዳዊ ዘይምርግጋእ ከም ዝፈጥር ክኢላታት ቁጠባ ይእምቱለው እቲ ስጉምቲ ድሮ ኣብ ዕዳጋታት ዓለም ምዝባል ከስዕብ ጀሚሩ ከም ዘሎ ጸብጻባት የረድኡ
ህዝባዊት ሪፐብሊክ ቻይናን ሃገራት ኤውሮጳዊ ሕብረትን ናይ ተስተወሰነለን ወሳኺ ቀረጽ መልሰ ግብሪ ከም ዝህባ ሓቢረን ኣለዋ። ጀርመን ጎረቤት ሩስያን ቤላሩስን ኣብ ዝኾነት ሊትዌንያ ሰራዊት ብምቋም ብቀዋምነት ከተወፍር ጀሚራ። መስርሕ ምውፋርቲ ሰራዊት 2 ዓመት ክወስድ ምዃኑ ዝጠቐሰ ሚኒስትሪ ምክልኻል ጀርመን ክሳብ 2027 ኣብ ዘሎ ግዜ ክዛዘ ምዃኑ ኣፍሊጡ። እቲ ካብ ዶ ቤላሩስ 20 ኪሎ ሜትር ርሒቑ ዝዕስከር ወታደራዊ ዓቕሚ ብውሕዱ 5000 ኣባላት ሰራዊትን ልዕሊ 2000 ፎኮስትን ከበድትን ኣጽዋር ከም ዘጠቓልል ተገሊጹሎ። ሩስያ ነዚ ስጉምቲ መልሰ ግብሪ ክትህበሉ ከም እትኽእል ይእመት ስለ ዘሎ ኣብ ምብራቕ ኤውሮጳ ተፈጢሩ ዘሎ ወታደራውን ጸጥታውን ቅልውላው መሊሱ ከም ዝኸርር ይሕበር ኣሎ። ንዩክሬን ገዚፍ ወታደራዊ ደገፍ ክገብራ ካብ ዝጸንሓ ኣባላት ኔቶ ዝኾነ ጀርመን ነቲ ሃገር 12 ቢልዮን ዶላር ዝዋግኡ ተወሳኺ ናይ ኣጽዋር ሓገዝ ከም እትገብረላ ኣብ ዝሓለፈ ሳልስቲ ኣፍሊጣ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ንዩክሬን ልዕሊ 20 ቢልዮን ዶላር ተወሳኺ ወታደራዊ ደገፍ ከም ዝገብር ብ2 ሚያዝያ ገሊጹ። ሃገራት ምዕራብ ንዩክሬን ዝገብርኦ ዘለዋ ተወሳኺ ደገፍ እቲ ኩናት ብዘተከዓርፍ ድሌት ከም ዘይብለን ዘነጽር ምዃኑ እትወቀስ ሩስያ ክመጻእ ዝኽእል ስጋት ንምምካት ድልውነታ ትዕዝዝ ከም ዘላ ክትሕብር ጸኒሓላ። ትማሊ 2 ሚያዝያ ኣብ ምብራቃዊ ገማግም ጃፓን 6 ሬክተር ዝተዓቀለ ምንቅጥቃጥ ምድሪ ተኻሲቱ። በቲ ኣብ 40 ኪሎ ሜትር ማዕሙቕ ዘጋጠመ ተፈጥሮኣዊ ሓደጋ መጠናዊ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደ ሰመዚ ጃፓን ሓቢሮም። እቲ ምንቅጥቃጥ ኣብ ፈለማ ሓደጋ ሱናሚ ከስዕብ ከም ዝኽእል መጠንቀቕታ ተመሓላሊፉ እኳ እንተነበረ ጸኒሑ ግና ከም እተላዕለ ተፈሊጡሎ። ኣብ ጃፓን ሓደጋ ምቅጥቃጥ ምድሪ ክኽሰት ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝጠቐሱ ጸብጻባት ብሰንኪው ሰብኣውን ንዋታውን ክሳራታት ከም ዝወርድ የረድኡ። ክቡራትን ክቡራንን ዜና ቅድሚ ዛምና ኣርእስታቱ ክደግመልኩም። 2 ሚያዝያ ኣህጉራዊ መዓልቲ ኦቲዝም ብደረጃ ሃገር ኣብ ከተማ ከረን ተዘኪራ። ኣብ ዞባ ደቡብ ተረኣይነት ብምድራት ጠንቂ ሓደጋታት ዝኾኑ ኣግራብ ስጉምቲ ክውሰደሎም ፖሊስ ጸዊዑ። ኣብ ኢጣልያ ኣብ ተራ ዲያስፖራ ኣብ ጽላት ትምህርቲ ዘዘተየ ሰሚናራት ተኻይዱ። ኣሜሪካ ነፈርቲ እትስከም ናይ ውግእ መርከብ ናብ ዞባ ማእከላይ ምብራቕ ከም እትልእኽ ኣፍሪቃ። ማሊ ኒጀርን ቡርኪና ፋሶን ምስ ሩስያ ዘለውን ኩሉ መድያዊ ዝምድናታት ንምዕባል ከም ዝሰርሓ ገሊፀን። ዝምድና ሩስያን ቻይናን ንዞባውን ኣህጉራውን ጉዳያት ኣርባሒ ምዃኑ ተገሊጹ። ንምክትታል ኩሉ መስክር መሰረት መርባት ኤርቲቪ ክሓድገኩም ብወገነ ግን ብኽለይቲ